پۈتۈن ئالەمنى، ئاسماننى، زېمىننى، قۇياشنى، ئاينى، پىلانېتلىرىنى، ئېنىڭ ھازىرقى سەييارە يۇلتۇزلىرىنى، تۇرغۇن يۇلتۇزلىرىنى، سەييارە يۇلتۇزلىرىنى مۇشۇ پىلانېتنىڭ توققۇز ھەرىكەت قىلىدىغۇ ئەمدى، مانا ئوقۇغانلار بۇنى ياۋاش چۈشىنىمىز. بۇنىڭ تۇرغۇن يۇلتۇزى بار ئەمدى. مۇشۇنىڭ ھەممىسىنى ماڭىدىغاننى ماڭىدىغان، تۇرىدىغاننى تۇرىدىغان، ئىچكە ماڭىدىغاننى ئىچكە ماڭىدىغان، ئاستا ماڭىدىغاننى ئاستا ماڭىدىغان قىلىپ مۇشۇنداق ئورۇنلاشتۇرغان، پۈتۈن جانلىقلىرىنى ئۆزىنىڭ گۈزەل سۈرىتىدە، ئىككى پۇتلۇقىنى ئىككى پۇتلۇق، تۆت پۇتلۇقىنى تۆت پۇتلۇق، قورسىقى بىلەن ماڭىدىغاننى قورسىقى بىلەن ماڭىدىغان، سۇدا ياشايدىغاننى سۇدا ياشايدىغان، قۇرۇقلۇقتا ياشايدىغان قۇرۇقلۇقتا ياشايدىغان، ھاۋادا ياشايدىغان ھاۋادا، مۇشۇنداق قانۇنىيەتلىك قىلىپ، ئۇچىدىغاننى ئۇچىدىغان قىلىپ، مۇشۇنداق ئورۇنلاشتۇرغان. مۇشۇنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنىڭ سۈرىتى ئۆزىگە يارىشىملىق، ئۆزىدىكى بەدەن، ئۆزىدىكى رەڭ، ئۆزىدىكى مىجەز، ئۆزىدىكى خۇي، ھەممىسى ئۆزىگە يارىشىملىق. ئوتخورى ئوت يەۋاتقان، گۆشخورى گۆش يەۋاتقان، ئوتخورنىڭ ئاشقازىنى گۆشخورنىڭكى، بۇ ئوتخورنىڭ ئاشقازىنىغا گۆش كىرسە ئېنى چەكلەپ ئېلىپ قالالمايدىغان، يەنە بىرسىنىڭكىگە، گۆشخورنىڭكىگە ئوت كىرىپ قالسا ئېنى چەكلەپ ئېلىپ قالالمايدىغان بولغان بولغاچقا، ئوتخورى تەبىئىي ھالەتتە تۇغۇلغاندىن كېيىن ئوت ئىشتىھا قىلىدىغان، گۆشخورى تۇغۇلغاندىن كېيىن گۆش ئىشتىھا قىلىدىغان، يەنى ئېنىقراق ئېيتقان ۋاقىتتا بىر كۈچۈك ئانىدىن تۇغۇلغان ھامان ئېنى ئانىسىدىن ئايرىپ ئەكىرىۋالساق، شۇ كۈچۈكنى تەربىيەلىسەك، شۇ ئەتە ئەتىگەن قوپاملاپ سۆڭەكنى بۇرايدۇ. سۆڭەك ۋارىيانت تاپىدۇ. شۇنداق بۇرايدىغان. ئېنىڭغا زات بېدىنى تاشلاپ بەرسە، ئەلەپنى ئېتىپ بەرسە يېمەيدىغان. نېمىشقا؟ نېمىشقا يېمەيدۇ؟ ئېنىڭدىكى ئاشقازان ساماننىڭ تەركىبىدىكى ئوزۇقلۇقنى چەكلەپ ئېلىپ قالىدىغان ئاشقازان ئەمەس. شۇڭا ئېنىڭ خۇيى، ئېنىڭ تەبىئىتىنى خۇدا ئاشۇ سۆڭەك تارتىدىغان قىلىپ قويغان. بىر پاقلاننى ئانىدىن تۇغۇلغان ھامان بىر قوزىنى ئايرىۋېلىپ، ئانىسىنى ئايرىۋېتىپ ئەكىرىپ قويساق، ئۇ تەبىئىي ھالەتتە ھەلەپ ئىشتىھا قىلىدىغان، ئۇ غازاڭ ئىشتىھا قىلىدىغان، ئۇ سۆڭەكنى بۇرىمايدىغان، ئۇ سۆڭەك ئىشتىھا قىلمايدىغان، يەنى ھەتتا ئالدىغا تاشلاپ بەرسە ئاغزىغا تۇتسىمۇ يېمەيدىغان. ئۇ ئانىسىدىن ئۆگەنگەن ئەمەس دېمەكچى بىز، جۇمۇ. تەبىئەتنىڭ قانۇنىيىتى ئەمەس بۇ. بۇنداق تەبىئەت يوق دۇنيادا. ئۇ تەبىئەت دېگەن جان يوق، تەبىئەتتە ئەقىل يوق، تەبىئەتتە ئىرادە يوق، ھە؟ تەبىئەتتە كۆز يوق، تەبىئەتتە قۇلاق يوق، تەبىئەت ئاڭلىمايدۇ. بۇنداق ئۆزى ئاڭلىمايدىغان، ئۆزى كۆرمەيدىغان، ھە؟ ئۆزى بىر نەرسىنى ئىرادە قىلالمايدىغان، ئۆزىنى ئۆزى ئىدارە قىلالمايدىغان بۇنداق نەرسە بۇتنىڭ ئەڭ چوڭ بۇت بۇ. ھە؟ بۇ بۇتنىڭ ئەڭ چوڭ بۇتى. بۇ دۇنيا كۆز قاراش جەھەتتە ناھايىتى پىكرى خاتا، كۆز قارىشى خاتا، دۇنيادا خاتا يەكۈن چىقارغانلىق. ئۇنىڭ ئەسلىدىكى يۈرىكى بۇزۇق، خاتىرە بۇزۇق. بولمىسا، بۇنداق ئالەمنىڭ مۇشۇنداق ئىنتىزامىغا قاراپ، بۇنىڭ نەرسىنىڭ ھەر قانداق بىر ئەقىل ئىگىسى، ئېنىڭدىن ئەقىلدىن جۈزئىي، تېرىقتەك ئەقلى بار كىشى بۇنداق ئالەمنى ھەرگىز جانسىز نەرسىگە نىسبەت بەرمەيدۇ. بۇ ھازىرقى بىز مۇشۇنداق، ھازىرقى تىل بىلەن ئېيتقان ۋاقتىمىزدا نەرسە كەشىپ قىلىش ئۈچۈن، سىلەر ئاڭلىق جۇمۇ؟ نەرسە كەشىپ قىلىش، مەسىلەن، بىر كىشى مىكروفون كەشىپ قىلدى. يەنە بىر كىشى سىناۋغا كەشىپ قىلدى. يەنە بىر كىشى تېلېۋىزور كەشىپ قىلدى. يەنە بىر ئادەم رادىيو كەشىپ قىلدى. مۇشۇنداق بىر نەرسىنى كەشىپ قىلىش ئۈچۈن شۇنى كەشىپ قىلغان، شۇنى ئىجاد قىلغان كىشىدە ئىككى نەرسە بولسا بولىدۇ. بىرىنچى جان بولسا بولىدۇ. ئىككىنچى ئەقىل بولسا بولىدۇ ئېنىڭدا. ئۇ بىر نەرسە، بىرىنچى نەرسىدە جان بىلەن ئەقىل تېپىلماي تۇرۇپ، ئىككىنچى نەرسىنى كەشىپ قىلالمايدۇ. قانۇنىيەت. پۈتۈن دۇنيا ئىتتىپاق قىلغان، مۇتتەپەقۇن ئەلەي، بىرلىككە كەلگەن مەسىلە بۇ. ئانداق بولغاندا ئىككىسىنىڭ بىرسى تېپىلىپ، بىرسى تېپىلمىسا، ئۇ نەرسىنى كەشىپ قىلالمايدۇ. مەسىلەن، جان بولۇپ بىر شەيئىدە، بىر مەۋجۇتتا جان بار ئىكەن، ئېنىڭدا ھەرىكەت بار ئىكەن، لېكىن ئېنىڭدا ئەقىل بولمىسا نەرسە كەشىپ قىلالمايدۇ. شۇڭا مۇشۇ ئالەمدىكى مۇشۇ جانلىقلار ئىچىدە ئىنسان نەرسە كەشىپ قىلالايدۇ. مانا خام ئەشيانى پىششىقلاپ ئىشلىيەلەيدىغان نەرسە ئىنسان. ئېنىڭدىن باشقا جانلىقتا نەرسىنى، خام ئەشيانى پىششىقلاپ ئىشلەيدىغان قۇۋۋەت يوق. تەربىيەلىسىمۇ يوق. نەچچە ئەۋلاد تەربىيەلىسىمۇ يوق. ئېنىڭغا ئاڭنى ئېنىڭغا تەربىيەلەپ، ئېنىڭغا نەرسە كەشىپ قىلغان ئاڭنى كىرگۈزگىلى بولمايدۇ. ئۇ ئېنى تەربىيەلەپ، ئۆزىنىڭ يۈرىكىدە بار نەرسىنى ئىپادىلەپ چىقىرىدىغان قۇۋۋەتنى كىرگۈزگىلى بولمايدۇ. ئۇ نەرسىنى تەربىيەلەپ، ئۇ شەيئىنى تەربىيەلەپ، ئۇ جانلىقنى تەربىيەلەپ، بىر ئادەت يا چوكا، يا قوشۇق، يا بىر تال پىيالە، يا بىر تال تاۋاق، يا بىر تال بۆك، يا بىر تال چاپان، بىر نەرسە ياسىيالايدىغان، ئېنى كەشىپ قىلالايدىغان نەرسىگە ئايلاندۇرغىلى بولمايدۇ. گەپ ما يەردە جۇما. نېمىشقا؟ مەسىلەن، قوي، كالا، ئېشەك، ئات دېگەنگە ئوخشاش، توخۇ، كەپتەر، ئۆردەك دېگەنگە ئوخشاش. بۇنىڭ ھەممىسىدە جان بار. لېكىن بۇنىڭدا ئەقىل بولمىغان ئۈچۈن بۇنداق نەرسە ياسىيالمايدۇ. ئەمدى ئېنىڭدا جان تۇرۇپ، ئەقىل بولمىغان بولغاچقا ياسىيالمىغانغا قارىغاندا، ئېنىڭدا ھەم جان يوق، ھەم ئەقىل يوق نەرسە بىتەرىقە ئەۋلا، ئەلۋەتتە ياسىيالمايدۇ. خاتا. خاتا دۇنيا كۆز قاراش. مۇشۇ دۇنيانى تەسادىپەن نەزەرىيىسى بويىچە كۆز قاراۋاتقان، دارۋىننىڭ تەدرىجىي تەرەققىيات نەزەرىيىسى بويىچە كۆز قاراۋاتقانلارنىڭ پىكرى خاتا. بۇ ئادەم ئېنىڭ دېگىنىدەك باشقا جانلىقتىن ئۆزگەرگەن نەرسە ئەمەس. ئادەمنى خۇدا ئۆز قۇدرەت قولى بىلەن تۇپراقتىن ياراتقان، ئىگىسى بىز. جۇما يەنە. ئۆينىڭ ئىچىدە قىلىۋاتمايدۇ گەپ. بۇنىڭ دېگىنى ئىگىسى چىقىپ قالدى دىننىڭ. ئىسلام دىنىغا ئىگە بولىدىغان كىشى چىقىپ قالدى ئەمدى. ئىگىسى بىز. نەرسە تاۋۇز قوغۇن بولمايدۇ. شاپتۇل يۈرۈك بولمايدۇ. مۇنداق گەپ يوق. ئىنسان ئەسلى ئۆزگىرىشچان مەخلۇق ئەمەس. ئەگەر ئۆزگىرىشچان مەخلۇق بولغان بولسا ئىدى، بۇ كەمگۈچىلىك ئەسلى باشقا نەرسىدىن ئۆزگەرگەن بولسا، يەنە ئىنساندىن باشقا شەكىلگە چىقىپ كېتەر ئىدى. ھە، قانۇنىيەت يا بۇ. ئەسلى ئۆزگىرىشچان مەخلۇق ئەمەس. بىر نەرسىنى يەنە بىر نەرسە ئۆزگىرىپ توختاپ قالىدىغان ئىش يوق. بىر نەرسە ئۆزگىرىشنى قوبۇل قىلىدىغان، داۋام ئەسىرلەرنىڭ، يىللارنىڭ ئۆتۈشى بىلەن ئۆزگىرىدىغان ئىش بولغان بولسا، ھازىر ئىنسان ئۆز سۈرىتىدىن چىقىپ، يەنە بىر نەرسىنىڭ سۈرىتىگە كىرىپ قالغان بولاتتى. خاتا. خاتا كۆز قاراش. خاتا دۇنيا پىكىر. ھە، بۇ تولغىنىپ كەتكەن. ھەقىقەت بۇرمىلىنىپ كەتكەن. ئىش ئۇنداق ئەمەس. دۇنيانىڭ ماھىيىتى ئېنىڭ دېگىنىدەك ئەمەس. بەس، خاتا. شۇڭا دېمەك، بىز مۇشۇ ئالەملەرگە قاراپ، مۇشۇ ئالەمنى، مۇشۇ ھەممىسىنى ئۆز ئىنتىزامىدا، ھە، بىز گېپىمىزنى بېشىغا بېرىۋالساق، ئادەمنىڭ بېشى ئادەمگە يارىشىملىق، شۇنداقمۇ؟ مۇشۇ ئادەمنىڭ بېشى ئادەمگە يارىشىملىق. مۇشۇ ئادەمنىڭ مۇشۇ گۈزەل باشىنى بىز تەسەۋۋۇر قىلىمىز جۇمۇ. يُعرف الأشياء بأضدادها دېدى پەيغەمبەر. ھە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەرقانداق نەرسە ئۆزىنىڭ زىددىغا سېلىشتۇرغاندا ئېنىڭ ھەقىقىتى چىقىدۇ. شۇڭا بىز دەرھال ئېنىڭ ئىجابىي تەرىپى بىلەن سەلبىي تەرىپىنى سېلىشتۇرىمىز. مۇشۇ ئىنساننىڭ بېشى ئەڭ گۈزەل مەخلۇقلار ئىچىدە. لېكىن مۇشۇ باشنى بىز تەسەۋۋۇر قىلىمىز. مۇشۇنى ئاپىرىپ بىز كالىغا ياكى ئېشەككە ئورنىتىش توغرا كەلسە، جىنغا ئوخشايدىغان نەرسىگە ئايلىنىدۇ. پەقەت ئادەم قورقىدىغان بىر سەت نەرسىگە ئايلىنىدۇ. لېكىن بۇ باش ئۆزى گۈزەل باشتى. ئەمما شۇ كالىنىڭ يا شۇ ئېشەكنىڭ بېشىنى تەسەۋۋۇر قىلساق، ئىنسانغا بېكىتىش توغرا كەلسە، بۇ شۇنداق سەت نەرسىگە ئايلىنىدۇ. قەبىھ بىر سۈرەتكە كىرىپ قالىدۇ. شۇنى ئاللا قانداق قىلىۋاتىدۇ؟ ئاللا مۇشۇ ھازىرقى بىزنىڭ مۇشۇ قامىتىمىزگە، مۇشۇ ئۆرە تۇرىدىغان، ئېنىڭ بەدىنىدە تۈك يوق، مۇشۇ بادىل بەشەر بولغان مۇشۇ مەخلۇققا، مۇشۇ باشنىڭ 57، 58 ئەتراپتا، 60 بىلەن 55 ئەتراپتا بولىدىغان ئېنىڭ ئومۇمىي نېمىسى، چوڭلۇقى بولىدىغان مۇشۇنداق باش، مۇشۇ كۆزلەر مۇشۇ ئىككى ئورۇنلاشتۇرۇلۇپ، ئېنىڭ بۇرۇن قاڭشا بىلەن كۆتۈرۈلۈپ، ئېنىڭ ئېغىز تەككە ئېچىلىپ، ئېنىڭ بۇرۇن ئېنىڭ تۆپىگە ئېچىلىپ، كۆز ئېنىڭ تۆپىگە ئېچىلىپ، قۇلاق ئىككى تەرەپكە ئېچىلىپ، قۇلاققا مۇنداق بىر نەرسە سۆڭەك بىلەن مۇنداق، سۆڭەك ئەمەس، گۆش ئەمەس، گۆش بولغان بولسا ساڭگىلىۋالىدۇ، سۆڭەك بولغان بولسا كېسىپ كېتىدۇ. ھەم سۆڭەك ئەمەس، ھەم گۆش ئەمەس، كۆمۈچەك بىلەن توختىتىپ، مۇشۇنىڭ مۇشۇ ھازىرقى شەكلى مۇشۇ بولمايدىغان بولسا بىر سەت نەرسىگە ئايلىنىدۇ. ئەگەر قاڭشا مۇشۇ بۇرنىمىزنىڭ كۆمۈچىكى مۇشۇنداق كۆتۈرۈلۈپ تۇرمايدىغان بولسا، ئادەمنىڭ مۇشۇ دىماغ تۆشۈك ئىككى تال مېخنى تىقىپ تارتىۋالغان تامنىڭ تۆشۈكىگە ئوخشايدۇ. ئىلگىرىكى سەت بىر نەرسىگە ئايلىنىدۇ، ھازىر گۈزەللىكنىڭ 95% كېتىدۇ. ھە، مۇشۇنداق گۈزەل سۈرەتنى لايىھەلەپ، مۇشۇنىڭغا مۇشۇنداق كۆزنىڭ يىراق يېقىنلىقى، چوڭ كىچىكلىكى، ئېنىڭ تەككە بۇرنىنى تەككە ئېغىزنىڭ تۆپىگە ئورۇنلاشتۇرۇپ قويماي، ئېغىزنى زاڭاقنىڭ تەككە ئەكىرىپ قويىدىغان بولسا، مۇشۇ ئېغىزنىڭ ئورنى شۇنداقلا شىلىم بىلەن يۆمىلىپ كەتكەندىكىن ھېلى سەت نەرسىگە ئايلىنىدۇ. مۇشۇنى ئاللىقاچان ئېنى بىلىپ، ئېنى مۇسەۋۋىر، خەبىر، ئەلىم، ھەكىم بولغان زات ئېنى بىلىپ، مۇشۇ گۈزەل سۈرەتتە، مۇشۇ يارىشىملىق قامەتتە ئىنساننى مۇشۇنداق لايىھەلەپ، ئېنىڭغا ھۆرمەت قىلىپ، ئۇ قالغان ھايۋانلار ھەممىسى ئوۋلاققا بېشىنى تىقىپ، ئۆزىنىڭ ئوزۇقلار ئېغىزى بىلەن ئېلىپ يەيدۇ. ئەمما ئادەمگە ئىكرام قىلغانلىقى، ئادەمگە ئىززەت قىلغانلىقى ئۈچۈن ئۇ ھايۋاندىن ئالاھىدە پەرق تاپاۋەت بولسۇن ئۈچۈن ئۆزىنى قەددىنى رۇسلاپ ئولتۇرۇپ، تاماقنى قولى بىلەن ئېلىپ يەيدىغان. نېمە ئۈچۈن قوينىڭ ئالدى پۇتى قولىغا يەتمەيدۇ؟ ھە، نېمە ئۈچۈن كالىنىڭ يەتمىدى؟ ئۇمۇ تەرەققىياتمۇ؟ نېمىشقا توخۇنىڭ يەتمىدى؟ نېمىشقا ئۇ چوقۇپ ئېلىپ يەيدۇ؟ نېمە ئۈچۈن ئادەم بۇنداق ئېلىپ يەيدۇ؟ ئۇ ھۆرمەت. بىز تەسەۋۋۇر قىلىپ باقىلى، تۇمشۇقىمىزنى قاچىغا تىقىپ تاماق يېگەننى تەسەۋۋۇر قىلىپ باقساق، قانداق نەرسە بولۇپ قالىدىكەنمىز؟ مۇشۇنىڭ ئۆزىنى مۇشۇنداق گۈزەل سۈرەتتە، توخۇنىڭ بېشى توخۇغا يارىشىملىق، ئۆدەكنىڭ بېشى ئۆدەككە يارىشىملىق، كالىنىڭ بېشى كالىسىغا يارىشىملىق، ئۆچكىنىڭ بېشى ئۆچكىگە يارىشىملىق. ھەممىسىنىڭ بېشى، پۇتى، پۈتۈن بەدەن قۇرۇلۇشى ئۆزىگە يارىشىدىغان. ئەنە يۆتكىدى، ئۇ ئۆز جىنسىدىن يەنە بىر نەرسىگە يۆتكىلىپ كەتتى، ئەزا ياراشمايدىغان. مۇشۇنداق قانۇنىيەتلىك، خۇسۇسىيەتلىك قىلىپ ياراتقان بىر ۋاجىبەل ۋۇجۇد. ئېنىڭ ئەۋۋىلىنىڭ ئىپتىداسى يوق، ئاخىرىنىڭ تۈگەنچىسى يوق. لەم يەلىد ۋە لەم يۇلەد. بىر كىشىنى تۇغمىغان، بىر كىشىگە دادا بولمىغان، بىر كىشىگە ئانا بولمىغان، بىر بالا تۇغۇپ باقمىغان، بىر پەرزەنتى يوق. ھە؟ دېمەك، مۇنداق پەرزەنت كۆرۈش، جۈپ بولۇش، ھە؟ دادا بولۇش، بالا بولۇش دېگەن مۇنداق نۇقسان سۈپەتتىن مۇنەززەھ، پاك، ئالىي بولغان زات، ۋاجىبەل ۋۇجۇد بولغان زات، يەنى ئېنىڭ ئىسمى، ۋاجىبەل ۋۇجۇدنىڭ، ئۇ زاتنىڭ ئەسلىدىكى زاتى، زاتىنىڭ ئىسمى ئاللا دېگەن ئىسىم، ئۇ بىر ئاتالغۇ بولۇپ، ئېنىڭ مۇسەمماسى بولغان زات، ئۇ شەيئى، ئالەمدە بار شەيئى. ئۇ ھازىرمۇ بار. ئۇ ئاسماندىمۇ چوڭ، ئۇ زېمىندىمۇ چوڭ، ئۇ قۇياشتىنمۇ چوڭ، ئۇ ئايدىنمۇ چوڭ. بارلىق مەۋجۇدات، ئەشيائى، مەخلۇقات، مەۋجۇداتلاردىن چوڭ. ئۇ ھەممە شەيئىنى ئۆز ئىلمىسى بىلەن ئىھاتە قىلىپ، ھەممە نەرسىنى ئۆزى ئىدارە قىلىپ كېتىپ بېرىۋاتىدۇ.